السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ امید کریندے سیٹ ہوسو۔ اڄ جیڑھی ویڈیو انشاءاللہ ساݙا دوست آندا پئے چوہدری خان، ٻاہروں دور کولوں آندا پئے، آؤ ڄلو تک ملدے ہیں، ݙکھیندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بھائی جان، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، بالکل خیر خیریت ہے۔ دوست ہے ٻہوں پریں کولوں آیا ودے۔ ہاں سئیں، بالکل، اڄ کل بالکل۔ ایں رشکے دا ٹائر ایسے ہی کم کریندے بیکری دا، بنجاری دا، انہاں رشکے دا ٹائر خراب تھی ڳیا، پنچر لواوݨ آلے سائیں، چلو پنچر لا ݙیوں تے روٹی وی کیتی پئے خان صاحب دی۔ بالکل۔ چلو ٹھیک ہے، ٻیا سݨاؤ، ٹھیک ہے؟ بالکل خیر خیریت ہے، اللہ دا کرم ہے، رب دی احسان ہے۔ دوستاں یار سلام کر چھوڑ۔ ہاں، مہربانی سئیں۔ جی، ہݨ پر اساں سر لیندے پئے تیݙے ٹائر کوں پنچر۔ ہاں، ہوا پھوکو یار۔ پھوکو یار، جلدی کر۔ ݙیکھو، ہوا پھکݨی پئی، اے دیہاتی ماحول دے پمپ ہن۔ اے 120 دی، 120 پوائنٹ ہوا بھر ݙیندی، چھوٹا جیہا پمپ ہے بالکل۔ اے سارے دوست ٻیٹھن تے ایندا ناں ہے چوہدری۔ سئیں، سئیں، میں پھوک پھوک وی تھک ڳیا یار۔ میرا قانون ٹیوب ہی نویں پوا چا، اللہ دا ناں منو، کیسا پنچر لا لا کے تھک ڳئے ہیں۔ ٹیوباں تبدیل کر کر وی تھک ڳئے یار اساں۔ توں سائیں کوئی پمپ نواں گھن وے تاں ہوا نہیں پھکیندا۔ اللہ دا بندہ ݙیکھ، ایں ٹریلے دے اساں ہوا پھکیندے ہیں، ایں پمپ نال، چھوٹے نال ݙیکھو، چھوٹے پمپ نال ٹریکٹر دی ہوا۔ وہ بھائی نکتی ویندی ہے۔ چلو ٹھیک ہے یار، ملدے ہیں اڳلے نیکسٹ ویڈیو پر، اللہ خیر کرے۔